فنوير تي في بمكتتال تركبوا خبركم تعزبتنا كما تمسيو نلومي سنبت عسرات تقمتي ساعة 9 مشت زتدالو زينا ومسنادو حيزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زعدم ايرن قبر سلاسي بقندنا بتاتو فيلم ابزودو بهلاون فتات نمحيال زعلمو على تخيدو أبارنتو ترى حالتات مثل خلام مرقات إحنا تعدن هتان زتو كرسمينات تقانعو أبزوا ماكل أنصار حسايل متاز تسلاسل عمام تاجن جيمو أمريكا خب سوريان السحبتو سراويتا أب عراق كتسفرو مخانا حبدرا أبغانا حالتات حقدقاتات علق سبعون واسان كسارات توريدو هندم باكستان نابزوا كاشمير ملوات تقسي كم زكايرة تجلسو زرزرات زينا كفلي بهالن سبورتن من محدار زوادبوب بهلاوي ورشانا مجلس إيماننتنا بزبل تيما بهلاون نتفتاتن محيالن نبولدتات بزقباء زسقاقرولو ميلاتاتن متتاحن زعلمو على بمكياد ناي حموشتا عمتات استراتيجيكا وطن أصدقلو وكيل إيرينا فيلموان تكابون زدالو وطبطب قبر مسكال قرزجيهر كأربويو أبتي كاب 17 تقمتي أب كتما من دفراز تقانع وعلا نرقق بهلا ورشا تنتاو تحستون أقداسنتن عقابتات بهلا ورشا توريزماوي صقاتاتن سنداوي ورشان كونتات انتاويان قدماتن عبيت نقرتاتن كومون أمتصاصا بهلاوي ألباسات زفتش مصنعتا ورقة قريبا حلافي شنفر بهلي أتو زر سناي تسفايا بزسمعو قال علما نايتي وعلا أما أزنتي حسابات نمبربارن نمحيالن كمون نابتجباتي مدبات نمسقارم زحجز أما صنعتس تمركز حساباتن حبريتان نملوات كم زخونه قليزو أبزي بهلا ورشانا مجلتي مننتنا أب تحت الزبل تيما نقابو زلنا فلام وعلا أب عقابة بهلا ورشا كرستات زوادبو رقيق بهلا ورشا سنداوي ورشا زوادبو هلو كناتات نوايا قدسان ويكا قدامات بهلاوي ألباساتن نقدتاتن زوادوب كدسيسي زقربو مصنعتا ورقاقت دما اب حبرتسب حبراوي اتمامتا بمفطار بهلاون بهرياون ورشاتاتو ناب زقصلو ولدو نمسغار بزعبا ختغبر زلوم عمامات ياتاويان تلهيتاتن موزيقان كينو فيستيفالن وددراتن زخيدات طمامتان رائن بمهناص زياده زمعبل لكونتات مفطار أقداسنت مقام هجراون زباون أركايفسن أبيات مصحفتن ربحاتاتن كمون ترى توريزم أم عقابن ممعبالن بهلن قصتاتن بصفيحو تثنتينام حلافي كفل بهلن سبورتن أتو أبراهام يوهانس دما زغربو مصنعتا ورقاقتي موياو حسابات نمركاب حقزت مخانون بمقلاس أبتي بمتحبار مسمع أكلت كلاو بقعات إيرتراز تدالوه استراتيجيكاوي وطن تجبات الصلوان وصيتن كم زهلهم الرقاقيصو زي كازي كابتساتفتو على زمنچو أقدس حسابات رئيتوتات مسي كبا أغربتي ورقاقتن رخبوت مرتي تدمرو أبعماماتنا نابز حاشة درجة خسقاقرنا زلنا تصفى لعل مخاننا قلتكو أما حداري زوبا دوبوب أتو هابت أبتسفاتيان بوغنو عمام بهلن سبورتن كينو ناي مزنقع عقات أمتات مصنعتي بمكياد أخلون صوصيون حبريتا بمأكاب ملاقبو معبال الزمناو بهالي كخون كسر حلو أزغاخيرو أخل حبريتا ويداتا بمأكاب سراور بهالي ما بقولنا كاب عميق مزاقبون بموصع تنتينا بمفلات كم ولدي ناي معبول ياتاون بهلاون دمدتاتنان كم وكسي ناي ممعبلي زمناو بهالي كخون كنسر حلو يربا تساتفت بوغنوم بهلاون اتفتات ذلدل سرت هالي وكم عبل كساب من محدار كبابن أبيات تمرتين وريدو كسر حلو كمون نعودي بهلي ماكل زقبره كساب لعلوت تكالات الزرقاح ناي تمرت عدلات كفتر ثلابيام نقدميت كم رحنا زخل نقدميت كم رشنا زخل اتي تريفنا زلو كنملئ كم زقبعنا
ኣብቲ ንገብሮ ባህልናን ንገብሮ ነገራትናን ከዓ ድህላለ ክንገብር ከም ዘይብልና ክንፍትሽ ከም ዘለና በዞም መራሕቲ ሃይማኖት ዝቀረበውን መሳጥን አተባባዕን ክግበር ዘለዎ መንገዲ ዘርኢ እዩ ባህሊ ኣብ ዞባና መሰረት ሒዙ ኸይድ ካብ ትምህርቲ ካብቲ እዚ ምሕዳር ከባቢታት ከምዚ ሓደ እዋኑን ዝተገብረ ናይ ሓልሓለ ዝነበረ ኣዝዩ ፅቡቅ ኣብነታዊ ተኣሽሙ ነይሩ ነፍሲ ከፍ ምሕዳር ከባቢ ኣብ ዞባና ኣብ ትሕቲ ንኡ ዝባህ ጠርኒፋ ናይ ገዛ እርሳ ጉጅለ ባህሊዋ እቶም ሃገራውያን በዓላትና በዓል ናጽነት ኣሎ 20 ሰነ ኣሎ መስከሓደ መስከረም ኣሎ 8 መጋቢት ኣሎ ወዘተ ኣብዚኣተን ናይ ምሕዳር ከባቢታት ጉጅለ ባህሊ ሃልየን ቀጻል ምክታል እናተገብረለን ካብአን ካብ መሰረት ዝዕንብብ ባህላዊ ንጥፈታት ምስሊ ናይ ዘባና ብዘንጸባርቕ መልክዑ ክሳብ ዞባ ተማእኪሉ ክኸይድ ክእቶ ዝኽእል ጥራሕ እዩ ዘይተኣቶ ነገራት ብዙሕ ተሪፉሎ ኣብ ማይ ዓይኒ እንዳ ማርያም ዝበሃል بعتታት ኣሎ ገለ ዘይተፈተሸ ተተበፂሑ ዝበሃል እዩ ነዚ መደብ ተታሒዝሉ ጽቡቕ ተፍትሽ እንተተገይርሉ ምስትኡ ደሎ ምስት ከባቢ ደሎ ብውህደት እንድሕር ተራእዩ ብዙሕ ነገር ክርከብ ምዃኑ ኮሚሽነር ባህልን ስፖርትን አምባሳደር ዘመደ ተክላብ ዘስምዑ መዛዘም ቃል ኣብ አገዳስነት ቅርስን ዕቃቢን ዘሎ ንቕሓት ምብራኽ እቲ ቀዳምነት ክወሃብ ዝግባእ ምዃኑ ብምግላጽ ኣብዚ መዳይዚ ዕቱብ እዩ ክካየድ ኣተሓሳሲቡ ኣብ ኩሉ ዞባታት ዘሎ ህዝቢ ብዛዕባ አገዳስነት ናይ ቅርሲ እንተ ደኣ ዘይነቂሑ ንዝኾን ነገር ኣሽሓት ክውፅእ ዝኽእል ናይ ቀደም ቅርሲ ክስንዎ ይኽእል ከምዝውን ብዙሕ እዩ ኣብዚ ንምፍላጥ ዓቕምና ተደኣ ሓፊሉ ክባላሾን ክጠፍእን ዝኽእል ቅርሲ እውን እናወሓደ ኸይድ እዩ ኣገዳስነት ናይ ቅርሲ ንኽርዳእ ተደኣ ከምዚ ዓቢ ተገይሩ ፃዕሪ ተደኣ ተገይሩ ተደኣ ተሰሪሕሉ ሓላዋይ ናቱ እቲ ህዝቢ ዝኸውን ከም ናቱ ዋና ኸዓ ኣብ ቀዳማይ ሰሙን ናይ ዝወርሒ ጥቅምቲ ኣብ ከተማ ባረንቱ ብደረጃ ዞባ ሓደ ኣብ ምርግጋጽን ምውሓስን ጥዕና ኣደን ህፃንን ዘተኮረ ዋዕላ ተወዲቡ ነይሩ ከም መቐጸልትኡ ድማ ኣብ ዝቕንያት እዚ ብቐንዱ ኣብ መንእሰያት ኣባላት ሓይልታት ምክልኻል ዘተኮረ ሰሚናር ተኻይዱ ወኪል ኤሪና ኣካል መብራቱን ዘዳለወ ጸብጻብ ዮሐንስ ጉልበት ከቕርቦ እዩ ብኽልተን ሰለስተን ጥቅምቲ ኣብ ባረንቱ ኣብ ዝተኻየደ ዋዕላ ምርግጋጽ ድሕነት ኣደን ህፃንን ብመሰረት ዝቐረበ ለበዋታት ተራ ኣባላት ሓይልታት ምክልኻል ኣብ ድሕነት ኣደን ህፃንን ንምዕዛዝ ዝዓለመ ሰሚናር ተቃኒዑ ኣብቲ ልዕሊ 2500 ኣባላት ሓይልታት ምክልኻል ምዕራባዊ ግንባር ዝተሳተፍዎ ኣብ ባረንቱ ዝተኻየደ ሰሚናር ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ዞባ ጋሽ ባርጋ ዶክተር ሓየሎም ኪዳነ ኣብ ዘስምዑ ቃል ኣባላት ሰራዊት ኣብ ክልል ዕድመ ፍርያምነት ዝርከቡ ቀንዲ ኣካል ሕብረተሰብ ከም ምዃኖም መጠን ኣብ ድሕነት ኣደን ዕሸልን ዘለዎም ንቕሓት ብምብራኽ ጥዕንኦምን ጥዕና ሕብረተሰቦምን ኣብ ምውሓስ ኣበርክቶም ክዕብዩ ተላብዩ ሓላፊ ኣሃዱ ከማውን ስድራቤታውን ጥዕና ኣቶ ብርሃን ኣብርሃ ኣብ ዘቕረቦ ወረቐት ኣብ ጥዕና መንእስያት ፍርያምነት ዘተኮረ ሰፊሕ ዝርዝራውን መረዳእታ እንድሕሪ ምቕራብ ኣበርክቶ ኣባላት ሰራዊት ኣብ ውሕስነት ህይወት ኣደን ዕሸልን ኣገዳስነቱ ዕዙዝ ከም ዝኾነ ኣገንዚቡ ተሳተፍቲ ብወገኖም ዝተዋህቦም ኣስተምህሮ ኣብ ውልቃውን ስድራቤታውን ህይወቶም ኣገዳሲ ምዃኑ ብምግላጽ ተመሳሰልቲ ኣስተምህሮታት ቀጻልነት ክህልዎም ተላብዮም ኣብ ምምሕዳር ዞባ ጋሽ ባርካ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎት ኣቶ ፍራንኮ ኩባባ ኣብ ዝሃቦ ቃል ኣብ መጻኢ ምስ እዚ ምዕራባዊ ግንባር ብምርድዳእ ተመሳሰልቲ መደባት ንምውዳብ ትኽእሎታት ከም ዘሎ ሓቢሩ ኣቐዲሙ ብኽልተን ሰለስተን ጥቅምቲ ኣብ ዝተቃንዐ ንድሕነት ኣደን ህፃንን ዝምልከት ዞባዊ ዋዕላ ኣዛዚ ምዕራባዊ ግንባር ብርጋዴር ጀነራል ተኽለ ክፍላይ እቲ ዋዕላ ድሕነት ኣደን ህፃንን ዝምልከት ንቕሓት ኣብ ኩሉ ቀጸላታት ሕብረተሰብን ሰራዊትን ንምስራጽ ሓጋዚ ምንባሩ ብምጥቃስ እዚ ናይቲ ግንባር ብዝለዓለ ደረጃ ከም ዝሰርሓሉ ምሕባሩ ይዝከር ኣብ ዞባ ማእከል አንጻር ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ጥዕናዊ ማሕበራውን ስነ-ኣእምራውን ሓስያ ዘስዕብ ልምድታት ዝተሰላሰለ ዕማም ዝምስገን ውፅኢት ከም እተረኽቦ ገስጋስ ምርግጋጽ መሰላት ደቂ ኣንስትዮን ቆልዑን ንምግምጋም ብ18 ጥቅምቲ ኣብ ዝተኻየደ ርክብ ተገሊጹ ኣብቲ ኣባላት ብደረጃ ንኡስ ዞባታት ዝነጥፋ ኮሚቴታት ዝተረኽባሉ ኣኼባ ካብ ወርሒ ጥሪ 2018 ናይ ዝተኻየደ ንጥፈታትን ውፅኢትን ጸብጻብ ብኣቦ ወንበር ዞባዊ ኮሚቴ ምርግጋጽ መሰላት ደቂ ኣንስትዮን ቆልዑ ኮሎኔል ገብረሃንስ ወልደገርግሽ ቀሪቡ
بمسارة تتابطاب كاب كلن أكلات منجستن محبراتن زقامة زباو كوميته أبو وشت كلت عمتات أب عدتات من محداراتن كبابن أبيات تمرتن نلعلي 9 حزبن تمهرون قسقاس كم زتخايدة كفلت تخايلو مخنشاب دك أنستيو بزملكات بزوا درجة أب نؤزوا سرجقة أب 28 عدتات بستخايدة مصنعتي كسب 5 عمت الزعد 100 قلعو 0.8 مئتاويت كاب 5 كسب 15 عمت دما 1.3 مئتاويت كم ترخبة زتقاسات تابطاب أب مبرقوا أتصادف أب زركبة عدتات زيادة مصنعتي كم زاد اللي أنا تصيروم أب موجد مرعى تحت عدمون عتب من قصاصات قوى أنت تخيده بفلا ياب عدتات ملو بملو نموجدو حيالن توها هادن تعري كم زاد اللي بريهم أب مودعتا كولونيل جبرهانس مأكل زخنا هجراوي مجوسا وجسي صحفات كدالو هجراو كوميته مزباو كوميته سرعة جمجمات كتكايدن تمكرو زلا وطالبايتا خطات أحن كم أون كسب حجاجات زم حيشو عواجز وتن مرعى تحت عدمان مقطع بدرجة هجر من محدارا وسقمتي زوسر اللقنات كفتر تلابيو بحفشاو قبائي ودب حبرات هاجرات أبو ورحي 11 شنجاتميتن 89 صديقو كاب مسكرم شنجاتميتن 9 أب جبريكو علم نزجمرو علم مسالات قلعو إيرترا أبو ورحي تحساس شنجاتميتن 3 كتاما بمنبر أبو ورحي حملة شنجاتميتن 4 نتكبارو كم زت دغاتي فلات نابكال زينا مسنسجر أب نؤزبا عد غيح بمغنيات زخري مبل 4 عمت ممسرات همادة بعسر شدشن 10 تقمتي نقحات ودابن دك أنستيون مبرخ زعلمة سلفين سمينارن زتقالله نتفتات سلاسيلو نبرتي ممحدارات كبابين نؤزبا عد غيحن سرحتنياتات منجستن دحريز التساتفو سلفي بريزيدنت همادة ويزرو تقا تسفا ميكائيل بزعبا قعزو 4 عمت همادة بزحبتو مبرهي همادة ندك أنستيو بمن نقاح ودبون أب كل هجرة قدات كانت فان نمثلن صوتها ومعرنة كقلسان أبوشت هجرن وطن حياة العمام كم زكايرن عوتات كم زمزجبن بمحبار بتمرتن كل مدى وتساتفون كعززو كعقبون أزخاخيرا كاب همادة إن أجزبا عد غيح ويزرو ترحاس أو علم دما زخري 4 عمت من مسرات همادة أب تصفو مدرخي بعل بمهلاو دك أنستيو بتزاجيز تمزجب عوت كي تزانيا كينو زخي تعتات ككيدات أو عام اتناي زخري مدب ببهلاوي مسنادو معريقو نيرو قعزو كاب نقفان ناب نقفان كاب أوروماي ناب أوروماين زبلا كل مصحفتي بقانقا تجرنيا كم أونا حمشته بقانقا إنجليزيا أنببتي زغرب الدكتور تخست فقادو حج دمه تاريخ زمنا وحكمنا أب إيرتران مروطات حد ارتزانتات أنتونون تشوكوبن زر استن كل مصحفتي أمري قلوم وكل إيرنا بنفس هاتيون بملكات أبصاب نزدلو تحستو أديب عبدو كأربيو بدكتور تخست فقادو استدالوا 332 قصات زلوا تاريخ زمنا وحكمنا بإرترا كمون اب 230 قصات سترنفع 15 مروصات حصر تزانتاتات أنتون تشوكوف زحازا خلت مصحفتي اب اسمرا هوتيل امباسيورا تمريقان اب منسترات زركبوم سبسلطان منغستي عد مستغبرلومن محبرسب سنه طببن استرخبلو سنه سرعت دكتور تخست فقادو زسمعو قال بزعبا تاريخ زمنا وحكمنا إرترا زكايدو مصنعتي اب كلت قصات استغفل مخانو بمتقاس تقدماي كاب 1952 كساب 1974 تخلاي دما كاب قدم مغزاتي كساب موداتا محدار انجليز 1952 بحفشا 12 عامات كم زتقال قليتهم تحستو تاريخاون زمانو حكمنا بإرترا متتاون قسقاسيون حدا رؤسو زخالي تاريخاو مبقسي نيرو ويدما نيرني اتقدامي عبي كفالو اب 1972 صحيفه نجزا رسوم بقصد ما نيرو اتي شعور صحفكو نا 1952 كساب 1974 زنبر اغلبلوت انا مالت نا 22 عمت كاب غزيه منغست إرترا سقاف فريسو درجز مسألو وان مالتي علامة زكايدو مصنعتن أقداسنة ملك مصحف مدلاون بزملكت أبزهابو مبره دما دكتور تخسته تاريخ إرترا قنع مسمارو حيزو نخيدن ناولدوتات كسقاقرن مخانو فليتوم
ገምጋሙን መጽሐፍ ታሪክ ዘመናዊ ሕክምና በኤርትራ ዘገረበ ኣብ ሚኒስትሪ ጥዕና ዳይሬክተር ጨንፈር ምክልኻል ተመሓላለፍቲ ሕማማት ዶክተር አራያ ብርሃነ እታ መጽሐፍ ንተመራመርቲ ታሪክ ብፍላይ ድማ ንሞያውያን መወከሲ ሰነድ ከም ትኸውን ሓቢሩ ጥብላሕቱ ኣብ መጽሐፍ ምሩጻት ሓጸርቲ ዛንታታት አንቶን ቸኮቭ ዝገለጸ ተሓጋጋዚ ፕሮፌሰር ዮሴፍ ገብረሃንስ ሩስያዊ አንቶን ቸኮቭ ስራሓቱ ናብ ብዙሓት ቋንቋታት ተተርጊሞም ከም ዘለው ብቋንቋ ትግርኛ ምትርጓሙ ድማ ንኤርትራውያን አንበብቲ ዝያዳ ዕድል ዝፈጥር ምዃኑ ብምሕባር ተርጓሚ ኣብ ዘንብ መልክዕ መጽሓፍ ዝጠርነፈን 25 ሓጸርቲ ዛንታታት ንናይ 1950ታትን 1960ታትን መንእስያትን ከምኡውን ሕጂ ዘለዉ ነበብቲ ንምሕቋፍ ዝኽእሉ ጥንታውያንን ዘመናውያንን ሓረጋት ምጥቃሙ ከም ብልጫ ተቂሱ በአንቶን ቸኮቭ ተጻሕፉ ሓጸርቲ ዛንታታት ድራማታትን ኣብዚ ሕጂ እዋን ኣዝዮም ተፈተውትን ዝነኣዱን እዮም ይኹን እምበር ኣብቲ ንሱ ብሂወት ዝነበረሉ እዋን ዝግደስሎም ኣዝዮም ውሑዳት ምንባሮም ታሪክ ህይወቱ የዘንቱ አንቶን ቸኮቭ ብ1860 ተወሊዱ ኣብ መበል 44 ዓመቱ ብ1904 ኣብ ንኡስ ዕድሚኡ እዩ ዓሪፉ ይኹን እምበር ኣብቲ ሓፀር ዕድሚኡ ልዕሊ 200 ህቡባት ሓፀርቲ ዛንታታትን ድራማታትን ንማሕበረሰብ ዓለም ኣበርኪቱ ሓሊፉ ኣብዚ ሕጂ እዋን ስራሓቱ ብዝተፈላለዩ ቋንቋታት ተተርጊሞም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ተዘርጊሖም ይርከቡ ዶክተር ተኸስተ ፈቃዱ ቅድሚ ሕጂ እውን ጉዕዞ ካብ ናቕፋ ናብ ናቕፋ ካብ ኦሮማይ ናብ ኦሮማይን ብቋንቋ ትግርኛ ከምኡውን 5 መጽሓፍቲ ብቋንቋ እንግሊዝኛ ብሓፈሻ 9 መጽሓፍቲ ኣበርኪቱሎም ኣብ ቀረባ መጽዓ ድማ ካብ ናቕፋ ናብ ኣስመራ ዘርእስቱ መጽሓፍ ነንበብቲ ከቕርብ መደብ ከም ዘለዎ ተፈሊጡሎ ክቡራት ተዓዘብትና ዝስዕብ ኣህግራዊ ዜናታት እዩ ምክታተልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ናብ ዜና ወፃኢ ምስንሰግር ኣሜሪካ ካብ ሰሜናዊ ሸነኽ ሶርያን ዝሰሓበቶ ሰራዊታ አንጻር ሽብራዊ ጉጅለ ዳዕሽ ንምቅላስ ኣብ ምዕራባዊ ሸነኽ ኢራቅ ከተስፍሮ ምዃና ፔንታጎን ሓቢሩ እቲ ሰራዊት ነቲ ኣብ ኢራቅ ዘሎ ልዕሊ 5000 ሰራዊት ኣሜሪካ ተደረበ ሓይሊ ከም ዝኸውን ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ ማርክ ኢስፐር ብ19 ጥቅምቲ ኣፍሊጡ ዳዕሽ ኣብ ኢራቅ ኣብ 2017 ከም ተሰዓረ ዝሕብር መንግስቲ ሃገር ህላዋ ናይ ደገ ሰራዊታ ኣገዳስነት ከም ዘይብሉ ክገልጽ ጸኒሑ ይኹን እምበር ጸሓፊ ምክልኻል ኣሜሪካ እቲ ኣብ ሶርያ ዝጸንሐ ሰራዊት ሃገሩ ናብ ኢራቅ ክሰግር ምስ ሰበ ስልጣን እቲ ሃገር ከም ተራዳደ እዩ ዝገልጽ ዘሎ ብርክት ዝበሉ ፖለቲከኛታት ኣሜሪካ ነቲ ኣብ ሶርያ ዝጸንሐ ሰራዊት ንምስሓብ ንዝተወሰደ ስጉምቲ ከም ተቃውሞ በዚ ድማ እቲ ሰራዊት ናብ ኢራቅ ክዋፈር ከም ተወሰነዮም ተንተንቲ ፖለቲካ ግምታቶም ዝህቡ ዘለው ኣሜሪካ ኣብ ዞባ ማእከላይ ምብራቅ ኣብ እትገብሮ ዘላ ወተሃደራዊ ወፍሪ ኣስታት 7 ትሪልዮን ዶላር ከም ዝጠፍአት እኳ ክትገልጽ እንተጸንሐ ረብሓታታ ንምምሓስ ህላዋ ኣብቲ ዞባ ከተውሕስ ከም እትኽእል እዮም እቶም ተንተንቲ ብተወሳኺ ዝእምቱ ኣብዚ ቅንያት እዚ ኣብ ሰሜናዊ ምብራቅ ጋና ዝወቅዕ ዘሎ ዝናብ ዘስዓቦ ሓደጋ ዓለቕለቕ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ኣውሪዱ በቲ ሓደጋ ብውሕዱ 28 ሰባት ከም ዝሞቱ ዛጊት ቁጥሮም ብልክዕ ከም ዘይተፈልጠ ደሃዮም ጠፊኡ ከም ዘሎን ሰብ መዝታ ሃገር ሓቢሮም ብሰንኪ ዕለቕለቕ ኣብ ልዕሊ ትሕተ ቅርጺ ዕንወት ከም ዝወረደ ከም ሳዕቤኑ ድማ ኣሽሓት ሰባት ከም ተመዛበሉ ጸብጻባት ሓቢሮም እዚ ከም ዚሉ እንከሎ ኣብቲ ከባቢ ዝወቅዕ ዘሎ ዝናብ ክሳብ መጀመርያ ዝመጽእ ወርሒ ሕዳር ክቕጽል ተኽእሎታት ብምህላው ኩሉ መዳያዊ ክሳራታት ከይውስኽ ስግኣት ኣሎ بمسارة أبصابات أفغانا أبز عامة زي بزجات أما حدا علقلق نظام نايزك النيات زي حويسكا بوحدو 7 سبات كم زموتو تفليتو هندم باكستانن لومي إسرات كمتي أبزوا كاشمير ملوة تقصي كم زكايرا كابت خبابي زي تفنو زينا أقاوي حو بتم اللواء تقصي هندي كل توتهدرات زركبوم 3 سبات كم تقتلوا كتحبرن كلا باكستان دما هيوت 6 سبات كم زخسرت تفليت علام بتمدقعتي كبيد نواتا وكسرا كم ازورده زحبرو صبصبات كلتين هاجرات نحد حدن يوقعقاسا كم زلوا رديهم هندي نتم محدرو كفال زبا كاشمير تواهيبو نزت أن حمل سل رأس ممحدار عبز حلف ورحنا حسد حرم سرازا كونتات تزوبا كم زخر ريقلت نتسقم تبتريز تقاومة باكستان بسانكو كلتين هاجرات أب حدش وتهدرا رسمي كأتوا كتتنقم نحيفلت
ወነንቲ ኒክለሳዊ ኣጽዋር ዝኾና ህንድን ፓኪስታንን ብጉዳይ ዞባ ካሽሚር ኣቀዲመን 3 ግዜ ውግእ ከም ዝገጠማ ጸብጸባት ይጠቕሱ كيلاتات سنة قعتا قبتي 3000 عامتات كم زجبر زتقل عسكرينات الدق سبز حزة 3 صنادوق رخيبهم زي عبدواو شنخ قبتي عب تركب كتما القصر الترخب عسكرينات عب تحاجر عب حدا جزي عب وشتي 100 عامتات كابز ترخبت انتو عسكرينات زبز حكوينو تمزجيب اللهم نتا عسكرينات زحز صنادوق بطبق تعقيبو بمصنحو بزعبات رخبت نزجبر مصنعتي حجاز مخانو كيلاتات سنة قعتا قبتي حبيرهم اتي تنتاو رخبت تصلات توريزم قبتي عب مدنفع وتاو ترا كم زهلو سب مزت حاجر قليصهم تصلات توريزم قبتي دحر 2011 كم تزدلك سقوم كم زيت انحت صبصباتي تقصو نلوم مشات زي تدالو زيناو مسنادو تزازيم الله روح مشات